السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بھائی جان، ایݙے ݙیکھو، ایݙے ݙیکھو، بھرا تہاݙے دے ہتھ وچ ہے پیا 17 پرو میکس۔ الحمدللہ، کل تہاݙے سامݨے ملتانوں گھن کے آیا سے اور حالے تک میں ایندے تے ولاگ کونی بݨایا۔ ہݨ ولاگ ایندے اتے تہاݙے سامݨے شروع کرینا۔ جیڑھا ولاگ اے بݨدا پئے، اے میرے پراݨے موبائل 16 پرو میکس تے بݨدا پئے، 16 دے اتے۔ تے میں ہݨ اے 17 دے اتے وی شروع کریندا پیاں۔ اور تساں میکوں فرق ݙیکھ کے ݙسائے کہ بھائی 17 تے 16 دے رزلٹ دے وچ کتنا فرق ہے پیا۔ میکوں تاں لڳدا ہے کہ کوئی زیادہ فرق کوئی نہ ہوسی، ہلکا پھلکا اگر ہوسی تاں ہوسی، ادروائز زیادہ فرق کوئی نہ ہوسی۔ تاں ہݨ میرا 16 جیڑھا نا میں ایکوں بند کرینا اور السلام علیکم۔ ہاں جی بھائی جان، 17 پرو میکس سے بات کر رہا ہوں۔ کیا حال ہے؟ وہ اپنا مالٹا کلر اسپیشل۔ ہیں؟ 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 جی جی، مالٹا کلر سے بات کر رہے ہیں۔ کیا حال ہے بھائی جان؟ خیریت سے؟ ایپل ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، مالٹا میݙا ݙیکھ، میݙا مالٹا، تیݙا ہے پیا 256 جی بی، میݙا ہے پیا 1 ٹی بی۔ یار میں کیا کرنا 1 ٹی بی؟ تھوڑا تاں کم ہے ولاگ نا، ایں ڳالھ اساں 256 ہی رکھے نا۔ سر جی، 1 ٹی بی the value زیادہ ہے، 1 ٹی بی the جیڑھا نا ورتھ او زیادہ ہے پئی مرشد۔ بھائی جان، تساں ولاگ بݨاوݨا ہے، تاں واسطے 1 ٹی بی تساں گھندے، ساکوں ضرورت کوئی نہیں نا۔ ہاں ہاں، مالٹے کلر توں کال تھیندی پئی، ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ۔ ہاں، پھوتی، پھوتی، پھوتی۔ اچھا، ڳالھ سݨ بھائی جان، ڳالھ سݨ۔ میرے نال اوڑا تھوڑی ہیلپ کروا۔ جی۔ اتھاں آ کے نا آپاں 16 تے 17 دا رزلٹ چیک کرینے کہ 17 دا رزلٹ ڈھیر ہے یا 16 دا رزلٹ ڈھیر ہے۔ ہک چیز میں ݙسا رہیا ہاں بھائی جان، ایندا زوم ڈھیر ہے۔ کیندا؟ 17 دا؟ جی جی، 17۔ اچھا، میں اے کھڑو۔ 8x آ ڳئی ایندے وچ۔ اے، بسم اللہ۔ اے اپݨی موبائل پکڑی، اے آلا۔ جی، جی۔ اے ݙکھاویں ایندے اتے۔ اچھا، ایندے اتے جناب ہک تاں ہے پیا الٹرا وائیڈ، اوکے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اس توں بعد ݙوجھا ہے پیا 1x، okay, ولا ہے پیا 2x، okay, ولا ہے پیا 4x، okay, ولا ہے پیا 8x۔ کمال۔ کیا بات ہے یار، تاں فل ایچ ڈی ہے یار، تے بالکل رزلٹ ایندا واقعی 16 ہے، 5x ہے پیا صرف۔ 16 ہے، 5x ہے صرف۔ ہاں، ایندے چ جیڑھا 16، 16 ہے پئے 15x، 5x تک ہے، لیکن ایندے وچ 8x ہے پیا، مطلب او رزلٹ بڑا ہیوی ہے پیا نا۔ اس ٹائم سورج وی کونی، لیکن اس دے باوجود ہی بڑا رزلٹ ہے پیا۔ تاں خیر، اساں ایکوں کریندے پئے ہیں بند 16 کوں، اور میں اے جیڑھا ولاگ ہے نا ہݨ 17 دے اتے شروع کریندا پیاں۔ اڄ دا پہلا ولاگ، ایݙے ݙیکھو، سب توں پہلے میں ایندا فلیش آن کر گھناں۔ اے ہاں جی، اے ݙیکھو، فلیش آن تھی چکا ہے۔ اوکے۔ اور ہݨ ایندے اتے میں سٹارٹ کرنا پیاں ویڈیو۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد اور تساں ݙیہدے پئے اڄ 17 پرو میکس دے اتے ویڈیو۔ بھائی جان، بھائی جان، بھائی جان، ذرا ݙساؤ، 17 پرو میکس تے تہاکوں رزلٹ کیسا لڳدا پئے؟ کمال، ٹھیک ہے؟ کمال، کمال رزلٹ لڳدا، میں ݙیہدا کھڑا مینوں۔ اچھا، ہاں جی۔ ہݨ بھائی جان 16 کوں کریندے پئے ہیں بند اور ہݨ تساں شفٹ تھیسو، ویڈیو جیڑھی ہے نا او 17 دے اتے شفٹ تھیندی پئی ہے۔ 1، 2، 3، گو۔ ہݨ جناب تساں جیڑھا نا 17 دے اتے آ چکے ہو، اے گھر رکھ ݙے میݙا۔ ہاں۔ ڈیٹا ہو ڳیا؟ ڈیٹا ہو ڳیا، ڈیٹا سارا کجھ نکال لیا ہے۔ 16 جیڑھا نا، اوکوں اللہ حافظ، بائے بائے۔ ہݨ تہاݙے بھرا دا 17 پرو میکس آ ڳیا۔ اور ہݨ ذرا میکوں ݙساؤ کہ رزلٹ تہاکوں 16 دا زیادہ اچھا لڳدا پیا ہے یا 17 دا زیادہ اچھا لڳدا پیا ہے؟ میرے مطابق تاں میکوں لڳدا ہے کہ 17 دا بہتر ہے 16 دے کولوں، کیونکہ ظاہر ہے ایڈوانس ٹیکنالوجی تاں اینے جیڑھا نا، مطلب کہ اوکوں کیا سݙیندے ہو تساں، امپروومنٹ مزید تھی چکی ہے۔ اور جنہاں حالے اڄݨ توڑی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو ساݙے چینل کوں سبسکرائب۔ چلو شروع کرنے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ ایݙوں موجود ہے پئے رضوان بھائی دی مہران، اور اس توں بعد ہݨ تہاکوں اپݨے گھر دے ٻاہر دی لک ݙکھینا کہ اس ٹائم ساݙے گھر دی لک کیسی ہے پئی۔ اے چیک کرو، 1 منٹ کھڑو، کھڑو، کھڑو۔ ݙیہدے پیو، اڳے اے جگہ ساری اوپن ہوندی ہے، ٹھیک ہے، زیادہ خوبصورتی ہے، لیکن ہݨ دیوار آ ڳئی، پردہ بݨ ڳیا، اس پردے دے وچ جیڑھا نا اے چیزاں ہݨ تھوڑا خوبصورتی لک چکی ہے۔ اور ویسے وی اتھاں تہاکوں پتہ ہے پودے لڳے ہوئے ہن، اتنی خوبصورتی ہے، گرینری ہے، او وی ساری ختم تھی چکی ہے۔ ٹائم تہاکوں ݙساواں چا، شام the time ہے، 4 وڄ کے 58 منٹ۔ میں ساری ݙیہاڑ جیڑھا نا اڄ ولاگ نہیں سٹارٹ کیتا، کیونکہ نا میݙے باس آئے ودے ہن۔ میرا جیڑھا مسئلہ تھیا ہئی نا، تہاکوں پتہ ہے، کھڑو یار، سر تے خارش تھیندی پئی ہے۔ ہک تاں میں ٹوپی پہنا نا، ٹوپی دی اڳے عادت کوئی نہیں، تے ول او کھڑوائی یار، ٹوپی دی عادت کوئی نہیں، ول او سر تے خارش تھیوݨا شروع تھی ویندی ہے۔ تے میرے نئے کن پئے ثاقب ارشاد ٹریڈر والے، 2015 دے وچ میں انہاں دے کولوں جاب سٹارٹ کیتی ہے، ٹھیک ہے، انہاں دے کولوں آڑھت دے اتے منجی ہامی انہاں دے کولوں۔ 2021 دے وچ میں انہاں دے کولوں چھٹی کیتی ہے، مطلب 6 توں 7 سال میں جیڑھے نائک دے کولوں کم کیتا ہے، اڄ اوہ نائک جیڑھا نا میکوں ملݨ آئے ودے ہن، اور میں وی ویساں انہاں دے گھر شکریہ ادا کرݨ کہ او مطلب میݙے کنے عین میݙے مشکل وقت تے میݙا تھوڑا جیہا نا ساتھ ݙیوݨ، میݙے افسوس کرݨ آئے ودے ہن۔ تاں سلیوٹ نائک جی، بہت شکریہ تساں آئے وے، اللہ پاکستان عطا کرے۔ ایݙوں تہاݙے سامݨے ویلا منڈا والا بورڈ جیڑھا نا ڈیرہ ملک صادق ملاݨا، اے حالے ایݙے شفٹ کریسوں۔ فی الحال اے ذرا کمپلیٹ تھی آوے نا دیوار شیوار نا۔ اور ٻیا میں اے سوچی کھڑا کہ اپݨی جیڑھا نا ایں دیوار دے اتے گھر دے ارد گرد، صرف ایں دیوار تے نہیں، ہر دیوار دے ارد گرد اساں لویسوں تار اتے، تار لوا کے تے ولا جیڑھا نا او جیڑھی نہیں ہوندی تار جیڑھا کہ بندہ ٹپ نہ سڳے اتوں، اوندے چ ولا ہوسی کرنٹ، ٹھیک ہے، کرنٹ چھوڑیسوں تاکہ ساݙی سیکیورٹی جیڑھی نا او مزید ٹائٹ تھی ونڄے، کیونکہ تہاکوں پتہ ہے پیا کہ اللہ پاک بندے بندے کوں نا ہک دفعہ جھٹکا ݙیندے، ہک دفعہ اوکوں سمجھاوݨ دی کوشش کریندے کہ بندہ خود سمجھ ونڄے، ٹھیک ہے۔ تاں اللہ پاک نے ساکوں جھٹکا ݙتا ہے، اساں ہݨ سمجھ ڳئے ہیں، اپݨے سیکیورٹیاں الحمدللہ ٹائٹ کر چکے ہیں الحمدللہ۔ اور باقی ٻئی ڳالھ کہ الحمدللہ اللہ پاک دی مہربانی دے نال میکوں جیڑھا نا ترے توں چار گارڈ وی مل چکے ہن۔ اور مین چیز اے ہے کہ میں گارڈز کوں جیڑھا نا او اپݨی ویڈیو چ کوئی نہ گھن کے آساں، ٹھیک ہے۔ اور میرا گارڈ کیڑھی جگہ تے ٻہندا ہے، ٹھیک ہے، کتھاں کھڑدا ہے، کیا سیکیورٹی ہے اوندی، اور او سارے معاملات او اپݨے آف کیمرہ ہوسن پئے، آن کیمرہ کوئی نہ ہوسن پئے، کیونکہ کجھ چیزاں پردے دے وچ ہوون تاں بہتر ہوندن پیاں۔ الحمدللہ اتھاں سیکیورٹی گارڈ میرے نال وی ہوسن پئے، اور سول دے وچ وی ہوسن پئے، اور باقی او ساریاں ڳالھ یار شیئر نہیں کریندا۔ الحمدللہ جو اساں کر سکدے ہیں اپݨی سیکیورٹی واسطے او سارا کجھ کریندے پئے ہیں۔ اور تساں دعا کرنی کہ اللہ پاک ساریاں کوں حفظ و امان وچ رکھے۔ چاچا جی، جی، خیر ہے؟ تساں ذرا بچونگڑے دے کول کھڑے ہو تے کیا کریندے کھڑے ہو؟ سیکنڈ کیمرہ مین کوں ذرا سمجھیندا کھڑاں بھئی توں ڈائیلاگ گھٹ بݨایا کر۔ ڈائیلاگ گھٹ بݨایا کر۔ ولاگ گھٹ بݨایا کر۔ Dialogue vlog. چلو اللہ پاک عزت ݙیوے۔ اوئے کدھر ڳیا سیں؟ پڑھݨ۔ ہیں؟ پڑھݨ۔ کی پڑھ کے لے آئے؟ کی پڑھیا ہے؟ سݨا ذرا۔ ایں میکوں ہک شکایت کیتی ہے۔ کیا؟ ایں کہ چھوہر میݙے تے پلنٹی رکھی کھڑن تے میکوں آہدن پئے پوزا کھوا۔ ہاں؟ پوزا کیا؟ پوزا، پیزا۔ پیزا آکھیا وے، پوزا، میں کہ پوزا کیا ہوندے؟ تینی حق بݨدا نا، کھوا ول۔ ہاں، حق کوئی کھواوے۔ ہیں؟ ہاں یار، مار کوئی مار یار۔ اچھا، کی پڑھیا ݙس اڄ؟ را کھڑی زبر را۔ ہیں؟ را کھڑی زبر را۔ ماشاءاللہ۔ میم زبر ما۔ ہاں جی۔ آما۔ ہاں جی۔ نون زبر نا، آمانا۔ آمانا، بالکل۔ آمازا۔ اچھا، اڳے؟ اڳے۔ بس، آوا۔ اتھے تک پڑھے؟ آوا، آوا۔ اتھے کی پڑھے؟ ہمزہ کھڑی زبر آ، واؤ کھڑی زبر وا، آوا۔ آوا۔ ہمزہ کھڑی زبر آ۔ ماشاءاللہ، اللہ پاک میرے بھائی نوں جیڑھا نا زیادہ ترقی ݙیوے۔ اور اسی وی میرا چن بڑا پڑھے ہاں تے بڑی مار کھادی۔ مار کٹ پئی استاد دے کولوں؟ میں کوئی نہیں کھاندا۔ ہاں، لائق ہے؟ کیوں، تیرا لائق کوئی نہیں؟ توں ایݙا لائق کیویں تھی ڳئے؟ اے ݙو چھوہر لکدے ودے ہن، استاد کوں میں اشارہ کیتا، استاد جی کھڑن تے استاد نے پڑھے۔ میں کوئی نہیں لکدا، فانی، فانی لکدا پھردا سی۔ توں کوئی نہیں لکدا؟ ڳل سݨ، اسی جدوں چھوٹے ہوندے ساں، اسی تے بڑے لکدے ساں۔ سچی۔ فانی وی لکدا۔ توں نہیں لکدا؟ اصل تے نا تیرا پیو سݨݨ ڈیا، تاں توں نہیں ݙسݨ ڈیا ساری ڳل۔ لکدا توں وی ہوݨا ہے، توں سانوں ݙسدا نہیں۔ پکا ہی۔ ہیں؟ پکا۔ پکا نہیں لکدا؟ پکی ڳل ہے؟ سوچ لے۔ چلو میں اڄ توں بعد پھر تینوں پتہ ہے ہر جگہ تے کیمرے لڳے نے، میں اتھے کیمرے چ ویکھ لینا ہے۔ ٹھیک۔ ٹھیک آ؟ اللہ حافظ۔ جاؤ سپارہ رکھ کے آؤ۔ ساݙے سی سی ٹی وی کیمرے آلموسٹ ٹھیک ہن پئے، صرف ہک اے کیمرہ خراب تھیا کھڑا ہے تے ہک اے خراب تھیا کھڑا ہے۔ اساں جیڑھا ساݙا سی سی ٹی وی والا ہے تے اوکوں سݙی کھڑے ہیں۔ ہیں؟ خراب کوئی نہیں ہویا۔ سمجھ نہیں آئی۔ خراب کوئی نہیں ہویا۔ ہݨے تے بند سی، چل ڳئے پھر، ہݨ اے بند ہو ڳئے۔ اے ہک، اے تے ݙو تے اے ترے۔ اے ترے کیمرے جیڑھے نا خراب تھئے کھڑن۔ اے انشاءاللہ، انشاءاللہ، میں اوکوں کیمرے والے کوں سݙی کھڑا، میں کہ آ تے بھائی جان، ساݙے جیڑھے کیمرے شیمرے، سیکیورٹی، ہر چیز اوکے کر کے ݙے۔ او آکھے بھائی جان اوکے، میں آندا پیاں۔ بسم اللہ، بسم اللہ، اے کیا ہے پیا؟ کیک ہے؟ ہاں، کیک ہے، ٹھیک ہے۔ کیک ٹھیک نے۔ ہاں، کیک چائی ڄلدے ہیں۔ اور ویور پتہ کݙے ویندے پئے؟ تہاکوں پتہ ہے ساݙے کٹھے بالو کم کریندا ہے، بالو ملیر۔ بالو ملیر دا جیڑھا نا اللہ پاک نے اوکوں بیٹا ݙتا ہے۔ تو ول ظاہر ہے اوندے گھر خوشخبری ہے۔ تاں اساں جیڑھا نا اڳے اپݨے مسئلے دے وچ رہ ڳئے ہیں، تاں اوکوں شودے کوں مبارک ݙیوݨ ونڄ نہ سنڳے، اور اس توں بعد اوکوں مٹھائی ݙیوݨ نہ ونڄ سنڳے، اوکوں گھر ہی نہ ڳئے نا اوندا بیٹا ݙیکھݨ۔ تاں خیر ہݨ الحمدللہ ڄلدے پئے ہیں۔ اے کیک دا ڈبہ ہی چائی ویندے ہیں، اور اس توں بعد جیڑھا نا ہار چاتی ڄلوں، ہار اوکوں پویسوں نا۔ ہاں، ݙو ترے ہار ہوون۔ ہار۔ بسم اللہ۔ پارٹنر، ہار کدھر ہے؟ او مطلب مالے، بالو دے کول ویندے پئے مبارکاں ݙیوݨ۔ تے او مالے چا ݙے ذرا، بالو کوں پویسوں اساں۔ اوکے، چا ݙینے، او ݙیکھو کھڑے نے۔ کتھاں؟ یہ والے؟ ہاں، یہ والے، ٹھیک ہے، گلاب کے پھول والے۔ ایک منٹ، ایک منٹ، یہ ٹھیک ہے، کتنے ہیں؟ تین ہیں غالباً۔ آپ نے بھی جانا ہے؟ نہیں، ہم لڑکے جا رہے ہیں نا یار۔ لڑکے زیادہ جا رہے ہیں۔ یہ لے، لے، ابو نوں دے۔ لے چلے۔ ہاں، ٹھیک ہے، جاݨ دے، جاݨ دے۔ اوکے پارٹنر، میں ویندا پیاں، ٹھیک ہے؟ اچھا، 17 تے ویڈیو بݨدی ودی ہے۔ 17 پرو میکس تے، 16 پرو میکس میݙا کتھے؟ اے پئے تھیا۔ اے پئے ساݙا 16، بس ایکوں اللہ حافظ آہدے پئے، ایکوں وچیندا پیاں۔ ویور کوئی گھنݨا چاہندا ہووے۔ اصل تے اساں غریب بندے ہاں، اساں پچھلا ماڈل گھنݨا جیڑھا استعمال کردے۔ بھابھی تہاݙی جیڑھا نا، او غریبڑی ہے شودی، ٹھیک ہے؟ اوکوں صرف اوندے موبائل دا کور چینج کروا ݙتا میں، باقی موبائل تاں میں آپ چینج کیتا ہے۔ ݙکھاویں؟ اے ݙیکھو۔ بھابھی تہاݙی کوں میں کور چینج کرا ݙتا ہے۔ میں کہ بس۔ میݙے حصے چ بس ایہو آیا۔ تیݙے حصے چ ایہو آیا، چل۔ ٹھیک ہے۔ میکوں 16 میکوں ݙیوائے چا۔ تیݙی شکل تاں ویسے مٹرولے والی ہے۔ نوکیا 1100 ویسے تیݙی شکل دے مطابق تاں سجدا ہے۔ میری ڳل، تساں گھن ݙیو، میں استعمال کر گھنساں، میں کوئی مسئلہ نہیں۔ نہیں، نہیں، استعمال تاں توں کر گھنسیں، لیکن ہر چیز جیڑھی نا شکل، ہݨ ݙیکھ میری شکل دے مطابق نا، میں 20 پرو میکس ڈیزرو کرینداں، لیکن میں ولا 17 گھدی وداں۔ نہیں، تساں ڈیزرو کریندے، بہت پیارے وے۔ ہاں، لیکن توں تے کوڑھی ہے نا، ولا تاں میں آہدا پیاں۔ چلو بھائی، چلو، چلو، چلو۔ ابو، کݙے ویندے پئے ہو؟ ابو، میں ویندا پیاں بالو دے گھر توݨی، بالو کوں مبارکاں ݙیوݨ ویندے پئے، مٹھائی ݙیوݨ ویندے پئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے۔ ساݙا غریب ہمسایہ، اوندا نکا اللہ تعالیٰ اوکوں پتر ݙتا ہے، اوندی خوشی ہے۔ بالکل، بالکل، بالکل۔ اساں آندے پئے چند منٹاں دے وچ۔ چلو استاد جی۔ چلو جی۔ اے کیا کریندا ٻیٹھا؟ نالا ڈھیلا تھی ڳیا۔ ہیں؟ ہیں؟ فارغ تھی ڳئے ساݙا ڈرائیور صاحب جیڑھا نا، بالکل فارغ تھی ڳئے۔ بسم اللہ، بسم اللہ۔ ایݙو اے شاپر ہی گݙی دے وچ، اے شاپر کس دے نال؟ اے سر، اے کیا ہے؟ اے سر، کم ڳیا سے تے شاپر نال گھن ڳیا سے تے وت میں گݙی دے وچ پئے رہے۔ کم کیڑھے خیرات تے تاں نہ وے ڳئے، کشے ملی نہیں تہاکوں؟ ہیں؟ میں اوندے سامݨے تے پہنچ ڳیا۔ سیکنڈ کیمرہ مین آویں اوئے۔ جی، جی۔ آویں۔ کݙے جلوں؟ گݙی کڈھی آندے۔ رضوان گݙی کڈھی آندے۔ کہ میں کہ اتھاں آویں، توں اڄ کݙے جلوں؟ میں اتھاں ہی کھڑا چاچا، میں کھڑا۔ لڳا ویسی بھائی۔ اوئے میں کھڑا۔ میں تیکوں آکھے کہ نہیں جلوں۔ اچھا۔ جگہ ݙیکھ۔ جگہ کی ہے بھائی؟ توں آ میرا پتر۔ ٻال جھولیے ٻہہ ٻہہ۔ نہ، نہ، انہیں ٻال نہیں، وݙا سارا جھولے نہیں ٻلھاوݨا۔ ہاں، سیکنڈ کیمرہ مین ہے۔ اے حال ہے یار۔ چار بندے ٻہہ ڳئے ہو۔ ہمت ہے بھائی۔ چھوٹے ٻال کوں بھاویں ایݙے اڳاں بھیج ݙیو۔ اڳے جا بیٹا، اڳے جا۔ اڳے آ جا، اتھے آ جا، اتھے آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ ٹپا، ٹپا۔ بھائی، ایہو تہاݙا کیمرہ مین تے سارے جواب ہی۔ سدھی ڳالھ ہے، ساتھ کھڑے کیتے بندے۔ چاچے دے کولوں اپݨا بچا آپ کرنا تساں۔ نہیں، نہیں، چاچے، پچھو کوئی اے مسئلہ۔ نہ، نہ، میں کوئی ڳالھ کیتی ہے؟ مسئلہ حل تاں کوئی نہیں۔ مسئلہ بݨ نہ ونڄے۔ مسئلہ بݨ نہ ونڄے، میں اس وجہ توں آہدا پیاں۔ پتر کوں ٹھنڈ چو آندی پئی۔ سجے سکرین صاف کروں، کیونکہ ساری نا سکرین تے دھوڑ ہے پئی، کلیئر کوئی نہیں۔ زیادہ زیادہ ساکوں اپݨے بالو بھرا دے گھر پہنچدے پہنچدے لڳسن 2 توں 4، 5 منٹ، ٹھیک ہے؟ 4، 5 منٹ اساں بالو دے گھر پہنچدے پئے۔ باقی چھوڑو، بدل کیویں بݨے کھڑے نے، مطلب خوبصورت ہن پئے۔ اچھا، اڄ سارے ݙیہاڑ ویور ساݙے کولوں نا سورج کوئی نہیں نکلا، مطلب ساݙے کول اڄ فل سردیاں والا جیڑھا نظام ہے، او سٹارٹ تھی چکا ہے۔ کیا تہاݙے کول وی سردیاں والی فیلنگ آندی پئی یا کوئی نہ؟ پوری ݙیہاڑ اڄ سورج اساں نہیں ݙٹھا، اتنی ٹھنڈ بݨی کھڑی ہے ساݙے کولوں۔ بھائی جان، میݙے کجھ دوست ہن پئے، رابطے توں رابطہ کائنی تھیندا پیا انہاں نال۔ کل ہی میݙے دوست آئے ودے ہن لاہور توں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، تے جتھاں مدثر بھائی ہوراں کول ونڄ کے رہے ہاسے ٹرک اݙے۔ لاہور۔ لاہور۔ جی ہاں۔ اتھوں آئے ودے ہن، رابطہ ہئی کائنا، انہاں کوں پولیس والے ݙک گھدے۔ ٹھیک ہے۔ لائسنس کائنا ہئی ڈرائیور دا تے ٻہوں تنگ تھئے۔ اچھا۔ تے میکوں موبائل گھن ݙیو۔ تہاکوں موبائل گھن ݙیو؟ موبائل گھن ݙیو۔ ٹھیک ہے۔ کیونکہ میݙے یار دوست ہن، وت انہاں ہی پچھݨا پچھݨا ہوندے، رابطہ کائنی تھیندا۔ چلو، کل انشاءاللہ تہاکوں موبائل گھن ݙینے۔ تے باقی جیڑھے بھائی اڄ کل ویڈیو ݙیہدے پئے ہو نا، تہاکوں آپ کوں پتہ وی ہوسی پیا کہ پنجاب پولیس نے بڑی سختی کیتی ہوئی ہے۔ اپݨے ڈرائیونگ لائسنس، اس توں بعد helmet, set belt, motor cycle the driving licence, ہر چیز اپݨی پوری کرو، ورنہ اڄ کل پنجاب پولیس بڑی سختی دے وچ ہے پئی۔ تے باقی جیڑھے ویور نے ساکوں ملݨا ہووے، انسٹاگرام تے ونڄ کے ساکوں میسج کرو۔ انسٹاگرام دا یوزر نیم تہاکوں نظر آندا پئے، انسٹاگرام تے رابطہ کریسو، اس توں بعد ملݨ آوݨے۔ ایویں بغیر رابطے دے آسو، خالی ول ویسو، ول ساݙے تے ناراض نہیں تھیوݨا۔ کیویں چاچا، غلط ڳالھ ہے؟ ایویں ڳالھ ہے، لائسنس جیڑھا بندہ گھروں نکلے، لائسنس اوندے ہتھیں ہووے۔ بالکل، لائسنس نہیں، ملݨ دی ڳالھ کردا پیا۔ اچھا، ملݨ دی ڳالھ۔ ہاں۔ بھائی کوں ملݨ آ سی۔ میں آکھیا بھئی جیڑھا ملݨ آوے، سب توں پہلے رابطہ کرے تے وت آوے۔ ہاں، بالکل، بالکل۔ رابطے توں بغیر کوئی بندہ ایݙے ان نہ تھیوے۔ چاچے سمجھا بھئی جیڑھے بندے ملݨا آوے، اوندے ہتھیں لائسنس ہووے۔ نہ، نہ، لائسنس او تاں پولیس نے چیک کرنا یار۔ السلام علیکم بالو سیٹھ، کیا حال ہے بھائی جان؟ ڈھیر ڈھیر مبارکاں تیکوں۔ اساں بھائی جان اپݨے مسئلے تیݙے سامݨے پھسے رہ ڳئے۔ تے الحمدللہ ہݨ ساݙا مسئلہ ختم تھیا، اساں کہ بھرا کوں ونڄ کے مبارکاں ݙے آؤں۔ ٹھیک ہے، ساکوں ہک تاں ساݙا بھتریجا ݙکھا۔ بالکل ݙکھا ݙیندے ہیں۔ ݙکھاؤ نا ساکوں، او ݙکھاؤ، ولا اساں تہاݙے واسطے گھدی ودے ہاسے۔ ماشاءاللہ مٹھائی، بسم اللہ۔ ہار حالے جیڑھے بھتریجے کوں چا کے آسی نا، وت پویسو۔ حالے نہیں۔ ہاں، ساکوں بھتریجا تاں ݙکھا نا کم از کم نا۔ چاچا اتنا دوروں ٹرے ودے ہیں۔ نہ، گڈ نائٹ۔ ہاں۔ Good night. نہیں، بھتریجا ݙکھائیں یا نو ایکسپائری؟ نہ، نہ، اوندی اماں نہیں ݙیہدے اساں، صرف، میں تاں اوندی ڳالھ کیتی۔ صرف بھتریجا، بھتریجا۔ او ݙکھائیندا ہی نہیں میں ساݙی۔ نہ، نہ، او نہ، اوکوں نہ کہنا، پالا لڳ ویسی اس۔ نہ، نہیں، بھابھی اساں نہیں ݙیہدے، اساں ݙٹھی ہوئی ہے، توں جیڑھا نا بھتریجا ݙکھا ساکوں۔ ماشاءاللہ، بسم اللہ، چاؤ۔ او بسم اللہ، بسم اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڄما تاں میرے اتے پیا ہے۔ ہیں؟ ہاں، ڄما میرے اتے پیا ہے۔ ڄما تاں تیݙے تے پیا، لیکن شکل تیݙے تے نہیں ونڄا، سوہݨا تیݙے کول ڈھیر ہی وی۔ کیویں؟ ہاں، سوہݨا تیݙے کول ڈھیر ہے۔ ڳالھ اے نہیں پچھیندے تیکوں پتہ کئی پچھوں خیال کرے میں۔ میں کھڑا ہوں تاں سالا سݨدا۔ یار اچھا، اپݨے ایمان نال ݙسے، ڳالھ تاں سݨ۔ اپݨے ایمان نال۔ فرق تاں ہے۔ نہیں، او فرق ہے۔ اے پتہ کیا ہے، میری ہمشیراں تے ڳئی ہے۔ نہیں، میں نہ، نہ، ڳالھ سݨ، ملیر توں ہو رہیا میں۔ ݙیکھ، اورے تاں، اورے تاں۔ اے انہاں شکل میل میں بال اتے کٹے۔ ڳالھ سݨ، اے ہݨ ݙیکھیں، اے ٻال ہی ݙیکھ چا تے بال اڳ ݙیکھ، ایندا شکل رلدن؟ اے برابر رلدن۔ اصل جیڑھا نا، او مامے تے ڳیا۔ مامے دا منہ شکارݨ کتی آلا ہے۔ اصل میݙے تے نہیں ڳیا، وݙے مامے تے ڳیا۔ ماشاءاللہ، اللہ پاک کوں لمبی عمر ݙیوے جی، ماشاءاللہ۔ اللہ پاک کوں مزید لمبی عمر ݙیوے، جیندا رہوے سائیں، ساݙی تاں دعا ہے، ساکوں بڑی خوشی ہے بھائی جان۔ میکوں بہت خوشی ہے تہاݙے کول، تہاکوں وی خوشی ہوسی۔ بالکل، بالکل سائیں۔ ویور، ڳالھ ہے کہ اے ساݙے بھرا دا نا ڈریم ہئی پیا کہ اللہ پاک میکوں اڳے ترے چار بیٹیاں ݙتیاں تے ہک بیٹا ݙیوے۔ ہݨ بھئی ہار ݙیو جی۔ اے کلاچی صاحب پکڑو ذرا اے۔ بسم اللہ سائیں، ڈھیر ڈھیر مبارکاں۔ اللہ پاک کوں لمبی عمر عطا کروں۔ اوندے ڳل تاں ہار نہیں سب نکا جے۔ ابو دے ڳل پوا چا کیوں نہیں؟ اے کار رکھو جوال ذرا وݙے تھی۔ صاحب۔ چل وے تلے تھی۔ Oh yes baby, no white baby. ماشاءاللہ۔ اللہ پاک کوں لمبی عمر ݙیوے، اللہ پاک کوں جوانیاں ݙیوے، اللہ پاک تہاݙا جیڑھا نا ایکوں جیڑھا نا ادب کرݨ دی توفیق ݙیوے۔ ساݙیاں دعاواں ہن پیا بھرا دے نال۔ ہݨ ایکوں تساں پچاؤ کیونکہ پالا ہے پیا، سردی ہے تے ٻال کوں توں خوش نہ تھی کر تے چاہ کر پے، اوکوں سردی ماری۔ میں تے ہݨ میں تے اپݨے آپ کوں چاہواں۔ میں بہت خوش ہاں۔ نہیں، نہیں، اللہ پاک مزید عزتاں ݙیوے ساݙے بھرا کوں۔ اساں آپ ہی بڑے خوش ہیں کہ یار تیکوں اللہ پاک ماشاءاللہ اے بیٹا ݙتا ہے۔ ٻئی ڳالھ من۔ اڄ میں تیکوں اپݨی کمی ݙکھاں، توں میکوں اپݨی کمی ݙکھلاویں۔ ݙکھا، ݙکھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ کیمرہ میکوں ݙیوا ہے۔ ہݨ کیمرہ میکوں ݙیوا۔ اوئے کھڑے، کھڑے، کھڑے۔ اوئے کھڑے، اوئے کھڑے۔ ہݨ میکوں ݙے۔ نہ، نہ، نہ۔ چھوٹے ٻال دی سلوار نہ لتھی۔ ہاں، تساں، تساں، تساں۔ اوئے شاباش۔ اے ݙیکھ جیویں بھونک ہتھ لڳا پیا ہوندا ہے۔ کوڑا میرا بالو۔ یار، نہیں، نہیں، گودے، میں کجھ نہ، میں کیونکہ سارا گودے، میں تیرے اے تاں جیویں نکڑی ٻال ستڑی لائی پئی۔ سارے گودے۔ ڳالھ ہے کہ میرا جتنا مرضی کوڑا سر ہوسی نا، ہاں۔ اے ݙیکھو، اے مار دے۔ تیری سری اچھا، ݙے، کھڑ، کھڑ، ہک منٹ، ہک منٹ۔ اے میکوں ݙکھاوݨے، ویوراں کوں۔ اے ٹوپی میݙے سر تے رکھو جے۔ اے تلے کر، تلے۔ اے ݙے۔ اچھا، میری سری اوئے، میری ڳالھ سݨو، ݙوائے۔ ہک منٹ ماما، ہک منٹ، ہک منٹ۔ میری سری ݙٹھی، اے ݙکھائے۔ موبائل ݙیکھ، موبائل ݙیکھ۔ اے تاں جی انور مستری۔ انور مستری دا پتر ہے۔ سودا کرو، سودا کرو۔ نہ، نہ، ٹوپی اے نہیں، میکوں نہیں، نہیں، سندھی تک ݙینا پیا۔ نہ، میکوں اے نہ، مطلب، او مزہ نہیں کریندی۔ میں مولوی بندہ۔ اچھا، مولوی ہے؟ عمرہ کیتم نا۔ ہاں، ماشاءاللہ، حج، عمرہ کیتم نا۔ مرشد، پالا لڳدا پیا، بھا ٻالو۔ عمرہ تک کیتا ہے؟ ماشاءاللہ۔ عمرہ کیتے، ماشاءاللہ۔ جی ہاں۔ پر پچھوں جیڑھا نا ٹینشن تھی ڳئی ہے۔ جی ہاں، کوئی نہیں یار، زندگی دا وادھا گھاٹا زندگی دا حصہ ہوندا ہے۔ چلدا ہے۔ جی ہاں، الحمدللہ۔ کوئی ڳالھ نہیں جی۔ الحمدللہ، اللہ پاک ݙتے تے اللہ پاک ٹالی ہے۔ ݙتے اللہ تعالیٰ، او ٹال ݙتے ایندا۔ صحیح ڳالھ ہے۔ اللہ پاک عزت ݙتے تے اللہ پاک امتحان وی تاں گھندے۔ استاد ساݙا یار ساݙا۔ ہݨ بھائی میں ٻلیندا ہے، پر او کٹرا چاوا۔ ویور، انشاءاللہ اے تالے مبارکاں ݙتے ساݙے ٻالو کوں۔ جلد انشاءاللہ ایندی ہک خوشی کریسوں اور ہک چنڳا ماحول بݨیسوں رونق، کیونکہ اللہ پاک ساݙے بھرا کوں ٻال ݙتا ہے۔ ماشاءاللہ۔ سردی کافی لڳدی پئی۔ بھرا دے گھر ٻال ݙتا ہے۔ ہیں؟ بھرا کوں ٻال نہیں ݙتا۔ صحیح، میرے گھر ݙتا تے نہیں کہ میں ٻال ݙتا ہے۔ کٹ چھوڑے والا۔ نہیں، نہیں، تیکوں اے نہیں تے تیں ݙتا ہے۔ اساں کہ تیرے گھر اللہ ݙتا تیکوں ٻال۔ اے والا کٹ چھوڑے صحیح بتاؤ، آ کہندے بھئی اقبال دا ٻال ڄما۔ نہیں، نہیں، اگر شکلاں تے ونڄے تاں تیݙا لڳدا نہیں۔ جیڑھی شے پسند کرے سو مٹھائی۔ بھائی جان، اساں بھا پسند کریسوں، کیونکہ سردی لڳدی کھڑی ہے۔ باقی الحمدللہ بالکل اوکے، پرباش ہیں۔ کݙاں مٹھائی کھاسو؟ یار، فی الحال اساں کھوائی وینے تے کولا بعد توں کھواویں۔ کوئی فرق نہیں، وݙا ماما مٹھائی ݙتی ہوندے بس۔ ہاں، کوئی ڳالھ نہیں، ساݙا بھݨیجا ہے۔ لیکن بھائی، ہکو ارمان ہے، بھݨیجا ڳیا، خدا بخش ݙے۔ اے ساݙا جوان ہے۔ اے میرا جوان ہے۔ چلو ماشاءاللہ، پاک لمبی عمر ݙے۔ اماں نہ گاجراں۔ سر جی، جی میں تے ناں ہی نہیں رکھا، کیونکہ میں کہا کہ ویلا منڈا رکھسی۔ ناں چلیے توں بعد رکھیندے، ناں چلیے توں بعد رکھیندے، پہلے رکھیندے۔ ناں ویسے ویور ڳالھ سݨو، اے جیڑھی وار ٻال ڄمے نا تے بالو نے میکوں آکھیا کہ یار، ایندا میرے ٻال دا ناں توں رکھسیں۔ تے اساں جیڑھا ناں رکھݨا بھل ڳئے، کیونکہ سارے مسائل تہاݙے سامݨے بݨ ڳئے۔ ایندا ناں اسد رکھو چا۔ اسد؟ اسد تاں کیمرہ مین دا ناں ہے۔ اسد، سویرے کھڑ، میں پتر کوں ملݨ ڳیا وداں تہاݙے گھر۔ بھئی اسد میرے تھے، بس اے تے رولا پوندا۔ میݙا اسد پتر ودا ہے۔ پتر، میں سویرے اݙے نہ ڳیا۔ ڳالھ سݨ، اے ناں پچھدے ہیں ویوراں دے کولوں۔ ٹھیک ہے؟ ویور لکھ ویور ݙیہدے پئے، انہاں کوں آکھ۔ ہاں، ویور جتنے ݙیہدے پئے وے، ایندا ناں کمنٹ ݙسݨا پئے کیا رکھوں۔ ہاں، کوئی سوہݨا ناں ݙسائے، اساں ناں کمنٹ چ پڑھ کے انشاءاللہ رکھسوں۔ جیویں ساݙا بالو سوہݨا ہے، ولا جیویں ساݙا ٻال سوہݨا ہے، ماشاءاللہ، اوویں ایندا ناں ہووݨا چاہیدا سوہݨا سوہݨا۔ اے وی ماما کھڑا ہوندا۔ ماما، ماما۔ مذاق توں ہٹ کے، اے ڳالھ سݨو۔ نہ، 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 انج نہیں۔ او پیراں والی جاہ توں جراب پاڑی کھڑے ہو تے انگلی نکل جاندی۔ ایویں نہیں، مذاق توں ہٹ کے پیراں والی سائیڈ تے۔ یا وت ایندا منہ ایویں لڳدا کھڑا جیویں گوݙے والی جاہ توں شلوار پاڑی کھڑی ہووے۔ ایویں نا ماما؟ کوئی نہیں۔ کوئی فرق والی ڳالھ ہے۔ اللہ اس نہ ݙیوے۔ ٹھیک ہو ڳیا؟ زندگی ہووی تیری۔ آمین، آمین۔ ٹھیک ہو ڳیا، اللہ دی امان، وت گپ شپ لیسوں۔ اللہ دی امان۔ ویور ماشاءاللہ، ٻہہ کے نال کافی شغل مغل گپ شپ لئی رکھی سی آف کیمرہ وی، تقریباً ادھا گھنٹہ 45 منٹ۔ ٻاہر جیڑھا نا اندھیرا تھی چکے ہݨ، تے ہݨ نکلدے پئے گھر دی طرف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آؤ ابو جی، سݨاؤ میرے بالو یار دا حال ݙیو۔ بالو تہاݙا ماشاءاللہ بڑا خوش ہے پیا، مبارکاں ݙتے سے، مٹھائی ݙتی سے۔ ماشاءاللہ۔ خوش تھی ڳئے مزید۔ آکھیسی میں کوں، آکھیسی ہݨ میݙے کولوں مٹھائی کھاؤ تساں۔ اچھا۔ تے آکھیسی ناں جیڑھا رکھݨا ہے او وی تساں ݙسو۔ ول اساں ناں جیڑھا نا ویوراں دے کتے چھوڑی بیٹھے ہیں۔ جی۔ اساں کہ ویور ساکوں ناں ݙسیسن تے ول اساں جیڑھا نا ایندا ناں رکھسوں انشاءاللہ۔ سوہݨا، سوہݨا ناں ہووے، سوہݨا ناں ہووے جیڑھا نا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ایں نہ ہووے غریب دا بچہ نہیں، ایویں سمجھو اللہ تعالیٰ جیڑھا ہے نا، غریب یا امیر، او میݙے اللہ دے کول نظام ہے، سوہݨا ناں ہووے۔ ہاں، بالکل، اے نہ ہووے کہ بھئی ہاں جی غریب ہے شودا تاں اوندے حساب نال نام ایسا ہووݨا چاہیدا بھائی جان، ٻال بھاویں غریب دا تے بھاویں امیر دا، اوندے واسطے او بادشاہ ہوندا ہے۔ تاں لہٰذا اوندے واسطے او بڑا خوبصورت ہوندا ہے پیا، اور ماشاءاللہ ویسے وی ٻال خوبصورت ہے، تساں ݙٹھا ہے پیا۔ تاں اوندا ناں جیڑھا نا کمنٹ ساکوں لازمی ریکمنڈ کرنا ہے تساں۔ جی، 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 ناں ݙسیسن سارے دوست بھرا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی صاحب، مجھے تو لگ چکی ہے بہت تیز بھوک۔ میرا ویسے دل کر رہا ہے کہ آج میں سجی کھاؤں، لیکن گھر کھڑے ہیں، یہاں پر تو سجی اویلیبل نہیں ہے، تو پتہ کرتے ہیں بھئی گھر میں کیا پکا ہوا ہے۔ بسم اللہ۔ السلام علیکم پارٹنر، بات سناؤ، یہ اچھا ہیٹر ویٹر چل گئے ہیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی جان، سردیاں ہمارے پاس سٹارٹ ہو چکی ہیں، تو بھائی آپ کی بھابھی ہیٹر چلا کے بیٹھی ہے، کیا بات ہے بھائی، اللہ دی قسم ہے، میں نہ چھوہر ہوندی نا، میں آہدا کہ یار زندگی تساں چھوہریں دی ہے۔ چھوہر دی زندگی جیڑھی ہے نا، اے ٹینشن، او ٹینشن، روٹی the tension, رزق the tension, کماوݨ the tension, فلان دی ٹینشن۔ چھوہر دی صرف ہک ٹینشن ہے، صرف سوہݨے جیہے کپڑے چا پاؤ، سرخی پاؤڈر لاؤ چا، پر بندے بس سارا کجھ خوشی نال بھڄدے کریندے ودن۔ بس قسم ہے، قسم ہے، میں آہدا کہ تہاݙی زندگی کمال دی ہے پئی۔ کاش میں، اگر اللہ میرے کول اڳلے جنم میں میرے کول پچھا نا، میں آکھساں اللہ پاک میرے کوں چھوہر بݨا تے بس میرے کوں ہک امیر گھر والا ݙے۔ ہیں؟ میں مرداں کوں اپریشیٹ کریندے، مطلب ٻہوں کجھ کریندے نہیں۔ ہاں، ہارڈ ورک کریندے مرد۔ اچھا، اے ݙسو گھر کیا پکا پیا یار، میرے کوں بھکھ لڳی ہے، دل کریندا پیا چٹ پٹا کھاں، مطلب میرا سجی کھاوݨ کوں دل کریندا پیا۔ ہیں؟ ہاں۔ جلو؟ ہاں۔ جلو نیکسٹ ٹائم اویلیبل کوئی نہیں نا۔ تساں پچھے؟ جی، جی، پچھے میں، کوئی نہیں اویلیبل۔ ویسے اڄ غلطی نال تساں پہلے۔ ایݙو بھابھی ساݙی جیڑھا نا کھانا پکیندی پئی ہے۔ بھابھی اڄ کیا پکائی پئے وے؟ کھڑو، ایݙو اے سامݨے دیگ گھن چاؤں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کتنی پیاری خوشبو آئی ہے مرشد، دیسی مرغ ہے، ہیں؟ اچھا، مطلب سجی کونی لیکن دیسی مرغ ولا چل ویسی۔ اوکے۔ بھابھی ماشاءاللہ وی آئی پی روٹی پکیندی پئی، سٹو ذرا توے تے۔ نہیں، تہاݙی ویڈیو کونی آندی پئی، ٹینشن نہ گھنو۔ اے ہاں، کیا بات ہے۔ ہک واری ولا ٻوٹیاں ݙکھائے میکوں۔ او ہو ہو ہو، مزہ آ ڳیا بھائی صاحب، مزہ آ ڳیا، یقین کرو۔ اے کتنی دیر بعد ملسی بھابھی؟ پک ڳئی؟ ݙیو ولا، اتھیں ہی کھانے پارٹنر، اتھیں ہی کھانے۔ ہاں، اتھیں ہی کھانے، آ جا۔ تے گھن انشاءاللہ میں آساں۔ ٹھیک ہے؟ آئے ہائے ہائے، اے لت والی ٻوٹی پاویں، لت والی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آئے ہائے ہائے ہائے۔ نال جیڑھا نا شوروا پائے، تیل نہ ہووے تے شوروا ہووے۔ Okay, okay. کمال، کمال بݨیا پئے۔ بھائی جان، منہ چ پاݨی تاں آندا بیٹھا ہوسی، جیڑھے میرے خاص طور تے پردیسی بھرا بیٹھن، مرشد، ڳالھ ہے سدھی، روٹی اپݨی اپݨی۔ اے آلو شالو پا ݙے، بڑی مزے دی بݨی پئی۔ ݙیکھݨ چ بڑی خوبصورت لڳدی پئی نا۔ ایݙو تازی تازی گرم گرم روٹی ہے۔ کھاندے تاں او ساتھ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اوکے جی بھائی، کھاوݨی ہے۔ کمال بݨی پئی ہے۔